أديتون نجست دليل باجست دليل. السلام عليكم ورحمة الله وبركاته. دوستو أمید چھم تو اسیو ٹھیک پٹھ. دوستو تو اسیو پائی کہ اوتر پٹھ گیا یہ ویڈیو وائرل یتھ منز لال دید متعلق ایک ایک شخص غلط لفظ کریا استعمال بی ایک ایڈا ممبر پاکس پٹھ کھڑا نوٹ ولیو تو متعلق اس آز مذمت کر فیاض رضوی صوبن ولیو تراو تمن الفاظن پٹھ اس نظر أديتون نجست دليل باجست دليل دبن کل فخار وار بوجو سال سالم کل فخار الله تعالى دبن مے کور انسان پد یا سا کور بیا بجتی ہوئی میٹی یعنی مے تو تروش پتاوت آب تراو یل تروش چیز اس آب تراو نو سکیا بانا رب دبن تی ایتے وے نجست دليل رائت درائی کیت ایتے باجست دليل رائت درائی کیت لوكس گسن خوش ہتوے میو جو قران سے ثابت نوٹ قران سے ثابت باج ات نے چھ کئی مفسر ا چھ حکم سورہ نحل قران کیا چھ مشرام ا چھ کیا چھ دین گسن مشرب ا چھ قران حکم سورہ نحل سورہ انبیاء رب فرماون فاسالو اهل الذکر فاسالو اهل الذکر ان کنتم لا تعلمون اگر نہ زانن چھو اگر نہ خبر چھو اگر نہ معلوم چھو اگر نہ جانکاری چھو اگر نہ وحفیت چھو عقل ما کریو استعمال ذہن ما کریو استعمال پنن تفسیر ما کریو کیا رجوع کریو علماء کرام رجوع کریو مفسرین کرام تما يمان دو يمان ميا علم راسق يمان ميا علم سويت فهم كوراتا عقل كوراتا سوچ كوراتا علم كور ميا خاتا يمو آياتن تطبيق تطاويل كريت کا مانا كور اس آمن مقتيان مولويان آمن چو تقنو جوكو نا كوني مولانا واربوزو نا كوني پڑمو ممبرس خود لاجن پانے تشریح کر بڑی بڑی علماء بڑی بڑی مفسر بڑی بڑی محقق بڑی بڑی علامہ یمو مفسرو قران اس تفسیر لو با خدا با خدا اگر تیمو تی پنن پھیکن پر لوڑ تیمو لکھ لاسٹ اس ایت کی تفسیر اس مت تو ام پت زانن خدا تو خدا سن رسول علم آسد فهم آسد فراست آسد تمو تو روٹ نو پنجن پھیکن کو ان پر انسان جہل انسان کر پان تشری پد بیچ سہی گشو کریو آدم سے لے جت پر قرآن نازل گو رسول کریم سے زمان پیٹ ساری تفسیر کھولیو مشتوا آیت چھکنس کرمو گیونس متعلق بیان نتس متعلق بیان موسیقی متعلق بیان اوائی چھو میئے نبی تاجدار سسلمن سار تدشت وری بروٹی فرمومت جامی ترمی جسمس فرمو من کالا فل قرآن برائی ہی یم قرآن اس پنی عقل پنی رائی پنی ذہن مانا سور فل یتبوا مقعده من النار سوڑن پانون ٹھکان نائری جہنم اس اندر اتنو جنت ہی خواب ہوئی چھو یک دو خوابوں کا شہزادہ بھائی کچا سمجھے وان سوڑن پانون ٹھکان نائری جہنم اس اندر سوڑن اس خبر کو ایسا عمل کر اس قرآن اس غلط مانا کر اس قرآن اس غلط تشریح کر اس قرآن کے آیتن غلط مانا کر پتھروں ومن کال فی القرآن بغیر علم یمیس نے علم اس یمیس نے رسائی اس یمیس نے تکتان طاقت اس اکا تشریح بغیر